بسم الله الرحمن الرحيم داود يال دغيستيال دونيدا دعلده ميل ولبو اد كجوبتان كوسو دواده اماندوري تي في تي في عالميه ساحده صحافته كوسو بيراي قردغان عصوب اي كوبيه 20 مانتنا وحانو ايدن كو هينا برنامج لا مغعب حي مخاي كولو موقتا وحانا دادينيا انيغو اه استاذ ادم وحانا مانتا تلفزيون كمرتي انوغو اه دكتور عبد الله ابراهيم اماندوري او اه أقوياً صوماليات إسلام مركزنا أصحف في رقعة سياسي صوماليات مركب قول رئيس الدكتور عبد الله كسودو تلفزيون كأماندوري تي في هذه أد يا أم حسن تهاي إن الأستاذ هذا الإنجليز كسلام وان دكتور عبد الله إبراهيم أماندوري ما أن مركب قول رئيس ما قعوا إيه مغلان ومضى صوماليات مريجها ورر كأكدا وضان كان أخريستان وحنو كأول رئيسنا إن سؤالك كوكبان قرشها يأمورها كسعد كونفرق البيت الصومالية ساعدا لجوجو سدأت لسعد كونفرق البيت الصومالية وح كجره دورشو لذبض اللوجو عصيو مامل لح قبل كونفرق البيت الصومالية ما أنت مدحوين اللوجو دورني يدو لصاد سيد دستوركي فدرالك معني دستوركي مامل كلا صار قرج لباسكريج إسلامر كان لدسي قاله يجورتي ده gudigii doorashada haatanna waxa maamulka uu taagan yahay oo macnaheedu maalinta bari ah hadii Ilaahay uu ka raali noqdo loo madlan yahay in la doorto madaxweyne madaxweynaha dawladda Koonfurta Galbeed Soomaaliya marka ugu horeysa sideed u aragtaa doorashadaasi xarunta ABC ka dhici doonta hadii Ilaahay uu ka raali noqdo dottore assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh in al ustaad aadan wariye in إذا ما هتنت سؤال هذا ويدي رنتي إن وويلها إن تاريخ واي أو إن شيء هذا إن أولين هلم مطون أو إيه مركن كهريتي أو غير كونفور قلبت يو إسكديان يو روجان بريتشو أم كار قبل شو أم كار مقالي ده يو روجان إسكديان يدو بنانكن والله كوك شيء إن يولي كو أنصدين إن يو والصوب صدام إسلام مركزنا دستور سوبسدان مركزنا هر دورش او مدحوين مديرا والو ايد لينك فانو والو نغدا دون واي تاريخ نغدا دون واي دكتور waxaa jira ilaa iyo sida hada wararka inuu soo gaarayaan ilaa iyo lix madaxweey musharax murashax oo u taagan xilka madaxweynimada ayaa ku sugan xarunta ADC labana waa ku xigeena ayaa la yiri wixii ku soo biir doonana ilaahay baa og yaad isleedahay in loo doorto madaxweynaha Koonfur Galbeed ee Soomaaliya kaasoo ka samatay bixi kara dhibaatooyinka dabada dheeraaday ee ku habsaday dadka reer Koonfur Galbeed ee Soomaaliya in runtii mas'uuliyad markii la qaado in horta wal fudud ma ah tiitii kale way buu umad hadii wal doordaas way faylaha in yeedo ku fiirsato fayle in dad badan oo aqoon yahan ee oo muwaadiniin ee oo walkasaayan oo geeka amalli samata bihi koran li koonfur galbeed ee jiraan marka runtii an hadda kulliiba dadka oo meelo rugoon kullisho horta khibrad iyo walaayo ee kullisho waana bershona aragii oo life ahaan aragii bershona way buu ma aragno laakiin taariikhdii oo haysada marka ana way arlahay kulli biin la ku fiirsado oo qofkii markaasii tu oo an qalam am kal an ka aqoon yahansan ama kal in waya aragnimo dheeri ee leeyahay England dibo inkastoo xilliga haddii la roogayada ata xilal oo waqtiyadi oo in siyaasadda maadaama linka jirnaadu ay maleysa adduunka Soomaali khaasatan in yeeda an baahanta xuquuq quwad in baahanta dagaal in yeedu an baahanta in walaad isku reebto ad an baahanta in hataa loo erlahay hal madaxweyne leh ay la doornay la madaxweyne hal doorday erlahay hal mar la madaxweyne soo doorday ko oo ka feyl diblomaasiyad banaanka ka feyl iko oo dagaaliyahan ah oo wadanka gudaashay ka feyl barkay way boko oo laakiin aan ka dhacay ko dibadda leh ka feyl haddii mid kale ko dibadda leh ka feyl jira oo xaga oo xiriirinta dibadda ee contact laakiin gudaha wal ku qabad kor ko way jira wadadka dadmeel run walaan in muuqada hayo hana way jiraan oo gudaalay ka feyl oo wulisho dibad aan aragna oo dagaaliyahanin ee jira oo gudaha ka feyl laakiin adduunka markaa dawlad ay soo biyaas weli baahan yahay international relation kan intee ay soo bido way marka lamaadi buu qof ka feyl aan hadda meel sabab in ka muuqdo laakiin way ba guul ee aan kulliiba in yorku heerku yahay deeran oo
جيك مدحوين الدور هذان يو أهرام أنت أصبوا ولا كفرح لكن دكتور يعني واحد ولا جدة مركز عدلات هاي لبا مدحوين هل دولة هي على طول واحد ولا جدة ما بيدبوا بحنا نقول مقالة إن لبا معمول الشرب كود أي كسعدان مركز واحد لا ده هاي معمول كل حدا جوالنا مدحوينها الله سمايو كان سد حدا جوالنا مدحوينها الله سمايو مساس دولة جدة ولا هرت أنا آدم وهذيك بريم مدحوين اللي الدور هذا قد يد أرتان ويل الفكرة اللي نيجي أي دي سي دي بركة دي نقول كل أو باكين ولا نوديري ولا الدور هذا اللي ملأ ميرا نقدوه هو أي بوه دي نقول أو أي دي سي أو شركات أو لهم فدي سنة أول بدن لهم فدي واي كي يجيب كيف الروج أو الإعلامي بري أو سنين تاء إن دور الش يدور تقول مدحوين للدور الدور مركو هو أي للدور هذا أنا سؤال أنا سو يديها يتعصب ده كم ميلا أو حس شرحين كل شو لأن أول ما هذا ميركا فايل ماله، رمت يدي هذا فلاس، لكن القفة دي بالدورة لأنك ولا الأوعى، وحوي مارن ولا ولا الأوه ولا الدورة دي ولا الأدي أو فوت كقولي سيدي نقدر، لكن ميلس أل ميلي على وين بوها، لما هذا بولم بهنا، لما هذا بول إنك بهنا كن شيء، ودونك هذا دون كنول إز فيزرلاند أوكل هذا إللي على بس لما ده وين يرت، إز فيزرلاند تدو ما ده وين قط، واضح. تضوض مدحوين يوم تضوض مدحوين إيه يوم تضوض وزير إيه معني ووصلت عشان أيام جوان كست يجا معني وهذا جارية لقف كل يجوان مجارية وين لك فكرة يبقى لقف شليز انتيس والبنص هو بيكون أو مدحوين الدون كبر بران هذا حسن سفر وأكل شليز حاول مرنا ودن كاس ولا كشين وايشين بركيس أو توي بوها هل قل لي نقص شيء كسر سو ماله ينيك نقص شيء مكسر لنيجي أو دواتر هاي سرتو مثلاً هذا كوفر قال بدو كل دواتر بدل ما هاي سوالف كدولي أستاذ ما كسر بركة البورة كوي حمر لك كوي كاستي لكن ويب هذي شن مده حوين لسه بيه فن شن تم ده حوين ويب هلا كاست دواتر دي أو قبل شيء كدر كدرتو شيء قال هاي والدواتر أصلا نهاية دواتر أصلا هم نوصل متبعي كان كلام دواتر إيش شيء كده كان كلام دواتر شن تيو ويب دواتر دي كوبها شن تم قبل أصلا هذا كاست مركز هذا السويس أو كلاته isuus koy boodi bad kanool aragay tooy buu afar qodob oo linka duube afar qodob oo linka duube labaati illi dawladood waaye todo qof madaxweyne marka hadda doctor waxaad leedahay si looga baaxsado in ma arkayse qof kaliya macnahe inta la doorto wuu qaldi lahaa in loo badsado aniga xilka qabanaya si ma arkayse qaladka uu yaraado aan way bar laga boosidmadii min hal dooraday wal dil dil ma سد مذهبين هل دور ذي معناه سد قف مذهبين هل أن دور ذي أو أصل التلذة أصل سد يديه بحوي مارني أو حيل كيس لوداس إن له دور لكن هلين كل هذي له دور ذات مثلاً وين بوها قفا وكلي أنا جيسي فدي أوكي جيسي وح وين بوها ملك فيلي والوجي والله إنك أكو بلا وحوي مارني إتوب يا أكو بلا وواي إذا مو صار الدير بريد كوي واي لأن دقاليها إيه واي كفيلي دنيا سو إنفنتري يو إنشاء إن رولكم أو توبوغرافي رولك إلا كسمايل كاسيتو إيدي جيكور أوكي لكن international relationship هو ما أدري ساس أنا من ملايو أوكي مركز قادة هو محمد علي حامد أوكر international relationship كأيضا كفيلي أدون كملوس إنسان ملاه ولا شقي دولة ديسيات بري على شقي أدون كأقرب ملوس إنسان ملاه هاتي وصل مدحوينها هدي بدأ هذا ما قعوده كان مدحوينها بدأ هذا ما قعوده كوكال هذا أنباه مركز واحد لا رقاف والمش وكوفي عيني هاي بالوردي بيا سدح مدحوينه بهالضبط سدح كيلو سما طبيعي هال مدحوينه بهالضبط هاي دكتور سدح للدكتور سواش وضم بيسان كويدينا يوحي تاي سومالي دو حكومة ما هذا أما هذا الرجال بيو بيقول هذا قري الله وقف كم هو دقص ليش سدع عام كأنا ضد مركز إيه ترتم يعني الله وقف بهو يراته ترتم كله وقف وجيران وكان الحين كلا قف أم بقول إنسان لها هاتن لح قفاد إلا يسدد قفاد ذات هاين مركم حاد وجو باقي ساقف كي كو جولة يستع ما هن قوة لقى جولة يستو محاد وجو باقي ساق أديكو معنيه إكسبرينس يا مكبرات بدن معني أسر قادة ضيا لبعتوين كي بدنا كونفروت والله أنا وير الله يقف كور تهديس وجولة يستو أسر تشيليس والمقابة ذكر أمدنا إن يو آمن تلنك يردوه بالصداعات إيه هان اللي كو جولة يستينا كي جولة يستي إن يو جرب سيان أو للاشقي هالقفص ليس والمتركر لكن كل يبغى وير الله إيه إن ولا ونكم بالجار لواي إن ما أرتب دستور كباب أنا جيل ده لهريد اللي كنا قدر أو ولا كبدل ما دام وقتها ترانسيشنال بيريد اللي كجرا حلك اللي جوري اللي كجرا وقتها اللي كجرا وفوا بهالسن اللي مدحوني وصحابه هاي دستور كاس لك ده مركز هالكاسنا بركي وقت دق دق اللي كجرا هالكاسنا هذي سرق أوضوي كوكر القدم مركز دستور كبار تدينه وارق القدم
دستور كبريت إن لين كنا قد ما ذحوين يوم كان إنه نبدي هذا لايك لكن على هلا قبدي هلا كبدي دستور على حلوي بوا حتى هدي كيل كيل الدور ده ويجريد الله هاي إنه صدق عدنا قدو أو ودن شيء ولا نقبه قدو ودن كولا لبعته همري إنه صدق قدو إن مذحوين لكن دور ده ويجي بوا هجيب كابويسوي أو إن شيء هذا هو مرن بنان كور كديسوي أم هاي دتك دن درايس أم قبله ما كان صدي أو صهنا قلها إنه صدق تليم دك أول كروي أم كل دوينها أو دور ذين غلان كاسيتون إن يولا شقيان إسلام مركز مركيل الدور ذان هل بيك بيلكو بعد والمقوبة ذاو إيو ولا سدوا إيو إن إيرلينك بلهم أو لين دل قاضو لان كاسيتو أو هوا مرنا لين قشقشان أو رباطن لينك جيسون واضح داو ذا يال كاسي وحا وها دكتور عبد الله إبراهيم أماندوري أو استوديا أماندوري تي في إنه جو رمي برنامج كي محيك ولا مقطع دكتور مرك أقول ريسا مرك أقول ضم بيسا وات ما تصنتا السيدة وقت جاي قال قاعد إنه جو سي سي أماندوري تي في استوديا سي سويسرلاند إيه دي ده ما تصنتا أما تصنتا